کنکن باعث شرف ءِ، قوم کن۔ است انا ایلمی آن ای خوشحال اٹ، رب راضی مرے۔ مزید دفاع کے قبائلی صورت اٹ ای خواوہ کہ کنا ایلم ہراڑے کہ آباد ءُ، نوشکے ٹی آباد ءُ، افغانستان ٹی آباد ءُ، خاران ٹی ءُ، ضلع چاغی ٹی ءُ، سندھ ٹی ءُ، ہرا علاقہ ٹی کرے، ایران ٹی ءُ، اوفتا اتحاد و اتفاق کنکہ باعث فخر ءِ، اور ای اوفتا ہمو اتحاد و اتفاق ایلمی نا ہمو قدر نا طلبگار اٹ کہ اللہ تعالیٰ اوفتے ہمو شان ءِ نصیب کے کہ علاقہ سے نا تہٹی اوفتا باقاعدہ شناخت مرے۔ اللہ نا مہربانی اٹ ہرا مقصد کہ ننا است ٹی مسنے، خدا غان اونا صدق و راستی ءِ خواوہ۔ شاید نن انسان ان، خطاکار ان، گناہگار ان۔ اللہ تعالیٰ ننے آزمائش ایتے، پازمائش نا ہمو حیثیت ننے ہفک، لیکن خدا نا مہربانی ءِ اینو خاران ٹی ہم دا ایزی نا پن الحمدللہ اسہ روشنو قوم سے نا حوالہ غٹ یاد مریک، ضلع چاغی ٹی ہم اسہ روشنو پن سے نا حوالہ غٹ یاد مریک۔ چونکہ قوم انا اکثریت ضلع نوشکی ٹی ءِ، داڑے ہم الحمدللہ دا ایزی نا پن انشاءاللہ قوم آتے ٹی او یاد مریک۔ خدا نا مہربانی کو ننا نوجوان آک ہمو جذبہ ءِ تخرہ کہ اوفک تینا ہمو خلوص نیت نا حوالہ غٹ خف توروکو کہ ننا بزرگ آک، ننا پیوریشیک، ننا رہبر آک ننے انت کسر پارہ۔ لہذا دا کمی گڑا ننے ٹی مسنے کہ نن تینا دا وڑ انگا، دا بیش قیمت انگا نوجوان آتے رہنمائی کتنن، اوفتا رہنمائی ءِ نن تاخیر کرینن۔ کنا امید آک دادو کہ اللہ پاک نمے قبائلی حوالہ غٹ اور سیاسی حوالہ غٹ کل اٹ ہمو توفیق ءِ ایتے کہ نم دنیا نا مون ءِ ظاہر مبو۔ کنا مقصد the if کہ صرف ای مریو، ای بھلو گڑاسے اٹ، نہ۔ اسہ جسم اس کہ اودے بازو متو، او جسم ناکارہ ءِ، اور ہمو جسم اودے ضرورت کاٹم نا ارے، اگر اودے کاٹم متو، او ہم ناکارہ ءِ۔ ایلم تا قوم انا مثال بازو نا ءِ، اگر او تینا سفید ریش آتے یا او تینا بھلا تے تینا کاٹم نا اگر قدر ایترہ، تینا کاٹم نا حیثیت ایترہ، تو الحمدللہ دا خدا نا مہربانی سے، اور دا اوفتا ہمو جوان انگا فکر نا نتیجہ ءِ انشاءاللہ۔ اللہ نا مہربانی غٹ ای پاپرہ، دا نما اخلاص ءِ، دا نما محنت ءِ، دا نما ہمو جوان انگا کردار ءِ کہ اینو ہراڑے اگر قوم اسے نا میٹنگ مریک یا اسہ جلسہ اس مریک یا اسہ پروگرام اس مریک، ہمو پروگرام ٹی الحمدللہ نم یات مریرے۔ ہندا شکری خدا نا ادا کیوہ۔ الحمدللہ دا ایزی قوم انا ہمو دست راست طائفہ کہ او خاران ٹی شاہوزی پاننگک کہ اوفت الحمدللہ اللہ ہمو شرف نصیب کرینے کہ ہراڑے خاران نا تہٹی اسہ جلسہ اس مریک یا میٹنگ اس مریک یا مجلس اس مریک، الحمدللہ دا ایزی نا پن ہموڑے یات مریک، شاہوزی ہموڑے موجود ءِ۔ اگر اونا غیر موجودگی ٹی مرے تو اودے ادھورا سمجھرہ۔ The if. ہندا مہربانی خدا نا ءُ کہ او ضلع چاغی نا تہٹی ہم دالبندین ٹی ہراڑے کہ جلسہ اس یاد مریک تو الحمدللہ دولت خان نا پن یاد مریک، دولت خان دا ایزی شان تا قوم نا ءِ۔ ہراڑے خاران ٹی جلسہ اس مریک، حاجی عبدالرزاق یاد مریک تو قوم تا، قوم نا حوالہ غٹ دا شان ہندا قوم نا ءِ۔ اللہ نا مہربانی ءِ، ہندن کہ نوشکی نا تہٹی یا ڈاک نا تہٹی ہراڑے کہ اسہ ہندنو میٹنگ اس مریک، اوٹی دا ایزی یات مریک۔ داکان ممکن ءِ متنے، دا خاطر آن متنے، دا قوم نا قصور اف، دا کنا قصور ءِ۔ دا کنا قصور ءِ کہ ای قوم نا حق ٹی تاخیر کرینٹ، قوم نا حق ٹی تاخیر کرینٹ۔ ای اللہ آن معافی خواہو کہ رب کنے معاف کے، اور ہندا قوم نا حق نا نسبت اٹ اللہ کنے غا سوج کپ کہ کنے اللہ دنو قوم اس تسنے، اینو نا دا آزمائشی انگا دے کنا اسہ مختصر ءُ ٹائم سے غے ارا دے نا تہٹی بلخدو ای دافتے طلب کرینٹ، اینو او کل داڑے موجود مسنو۔ دا تو خدا نا مہربانی ءِ، دا اوفتا اخلاص ءِ۔ خدا غان کنا تمنا دادے اور تینا برادر آتن، تینا ایلم تن، تینا فرزند آتن کنا امید آک دادو کہ ہراڑے قبائلیت نا اسہ ہندنو جلسہ اس مریک یا قومیت نا اسہ ہندنو پروگرام اس مریکک، اللہ راضی مرے، باید کہ کنا قوم اگر صف اول ءِ سلیپک تو پد نمبر آتیٹی ضرور خننگے۔ اونا بنیادی انگا مقصد، اونا بنیادی انگا کامیابی نا مراد او صرف ایلمی نا اتحاد و اتفاق ءِ۔ ایلمی نا اتحاد و اتفاق ہرا صورت اٹ مریک، ننا پیوریشی تے حق حاصل ءِ کہ وہ تینا چنکا تے شفقت کیر اور چنکا تے حق حاصل ءِ، نوجوان آتے حق حاصل ءِ کہ تینا پیوریشی تا احترام و عزت ءِ کیر۔ داٹی اللہ راضی اور خدا نا بنداک ہم راضی۔ انشاءاللہ دا قوم نا ترقی اور دا قوم نا انشاءاللہ کامیابی مون آ ہنو ءِ، پدئے مفرو ءِ۔ داسہ دا عرض کنا۔ ارٹمیکو، چونکہ قبائلیت اسہ جتا ءُ کسر اسے اور سیاست نا اسہ جتا ءُ کسر اسے۔ قبائلیت نا بنیادی انگا مقصد ایلمی نا اتحاد و اتفاق ءِ کہ ایلم تینٹ اسٹ ایلو تون اتفاق و اتحاد اٹ مریر اور اتفاق و اتحاد نا حوالہ غٹ اوفک میدان ءِ بریر تاکہ ایلو قوم آتا نظر ٹی ہم بریر یا خدا ناخواستہ اسہ پین قوم اس اگر دا کوشش کے کہ اوفتا سیخا ٹی بریو تو ہندا اتحاد و اتفاق نا حوالہ غٹ اودے پناہ ہم تس کننگ کیر، چونکہ ننا متکن انگا تاریخ ٹی ءِ۔ اللہ ننے غان ناراض مف۔ ننا بنیادی انگا اتحاد و اتفاق نا مقصد دا افک کہ نن خدا ناخواستہ اسہ طاقت اس جوڑ مرین، تینا طاقت ءِ ناجائز خدا نا منشا غان خلاف پین کس سے نا خلاف استعمال کین۔ نہ، ننا اتحاد و اتفاق نا بنیادی انگا مقصد ننا حق انا دفاع، ننا عزت، ننا عزت نفس نا محفوظ مننگ اور تینا حق آتا اتفاق اٹ تینا حق آتا دفاع ءِ کین۔ اور اگر پین کس سے تون ہمراہ مرینہ، خلوص نیت اٹ اوڑتون ہمراہ مرین۔ چونکہ سیاست ہم اینو نا دا وخت ٹی اسہ اہم و ضرورت اسے اور زندگی نا اسہ حصہ سے۔ سیاسی حوالہ غٹ نن معاشرہ غان تینے جتا کننگ کپنہ۔ اول کنا گفتار نم تون دادے، کنا پاننگ دادے کہ تینا ایلمی ءِ قدر ایتبو، قبائلی انگا روایت آتے قدر ایتبو، قبائلی انگا روایت آتون ساتھ ساتھ سیاسی آ میدان اٹی ہم ببو۔ ہم خدا نا شکریہ ادا کیوہ دا خاطران ہندا کنا نوشکے نا تہٹی اللہ راضی مرے، ڈسٹرکٹ نوشکی نا تہٹی کنا ارا ممبر بسنو، قوم ڈائزی نا بسنو، کنا بتنو، ہمو مقام ءِ سر مسنو کہ ہمو اتحادی انگا قوم آتا حوالہ ٹی کہ او اولیکو وار نا بننگ تون ارا ووٹ ٹی سلیسنو۔ اونا مثال ای پیش کیوہ، دنکہ کنا ہنین انگا فرزند نور احمد اور اللہ نظر، او دا علاقہ نا تہٹی بسنو، الحمدللہ دا اسہ پن اس جوڑ مسنے۔ دا شرط افک سیاست نا تہٹی کہ فلان کس کامیاب مس، فلان کس سلیس۔ اگر ارا بندغ مقابلہ غا مریرہ، ضرور اسٹ تا کامیاب مریک۔ اور دا اولیکو قدم اسکہ، اولیکو قدم ءِ اللہ داخس اہمیت تس۔ اوکان علاوہ خاران ٹی ہم کنا امید آک ہندادو۔ الحمدللہ کنا دا شاہزادہ انگا نوجوان آک اور دا سفید ریش آک ہمو کردار آتے کرینو کہ ہراڑے الیکشن نا پروگرام اس مریکک، سوائے اوفتا منشا و رضا غان انشاءاللہ او مونی قدم ہرفنگ کپک۔ اور ای خواوہ خدا غان ہندا دادے کہ کنا قوم نا ممبر آک ڈسٹرکٹ چاغی نا تہٹی ہم مریر، ڈسٹرکٹ خاران ٹی ہم مریر، نوشکی ٹی ہم مریر، ڈائک ٹی ہم مریر، چاغی ٹی ہم مریر، دالبندین ٹی ہم مریر۔ ای گڑا اللہ غان ہمو شکریہ ادا کیوہ کہ خداوند پاک کنے الحمدللہ نی قوم اس تسنس، کنا قوم ہندا دا قوم ءِ کہ اوفتا کردار مون ءِ برے، کنا قوم ہمو قوم ءِ کہ اوفتا ہمو افکار مون ءِ برے۔ اللہ نمے توفیق ایتے کہ تینا ایلمی نا اتحاد و اتفاق اور سیاسی حوالہ غٹ آئندہ نا بروکا سیاست، مطلب دا الیکشن آک کہ مریرہ، دانا تہٹی ننے معاشرہ غان جتا ہنوئی اف، ضرور اسہ جاگہ اس ننے ہنوئی ءِ۔ گزارش نما خدمت ءِ کہ خاران آن ہلستا نوشکے اسکان تا چاغی اسکان، ڈسٹرکٹ چاغی اسکان۔ دا کل ننا آزمائفوک اونو۔ آزمائش نا حوالہ غٹ داکان مست نن تینکن ہمو وفا ءِ خنتنن، سوائے ہمو دے نا ہمو خوشامد ان، سوائے ہمو دے نا ہمو تعریف ان کہ نی فلان کس اس، نی محترم اس، نی قابل قدر اس، نی فلان قوم اس۔ اوکان پد اخر ہر فصل اس کہ مریک، ہر تخم اسے کہ دسرہ، اونا اسہ فصل اس جوڑ مریک، ہمو فصل ءِ نن خنتنن، اینو اسکان خنتنن تا کہ مطلب او ننا نصیب اٹی مرے اور ننے داتان مفاد مرے۔ بھاز فکر و سوچ اٹ کنا نمے غان گزارش دادے کہ ہرا جاگہ غا کہ نن ہرین، ارا الیکشن مریرہ، اسٹ صوبائی ءِ، اسٹ قومی ءِ۔ صوبائی الیکشن اٹی ہم نن اتحاد و اتفاق اٹ اسہ جاگہ کان اور باہمی مشاورت اٹ کان، ہمو مشاورت کہ کل ننا راضی مرین، کسر ننا اسٹ مرے، تاکہ ہمو سیاسی نا میدان ءِ ہم نن کن اسہ عزت و وقار اس پیدا مرے۔ اور باقی سلوک قومی انگا سیٹ چونکہ نوشکی، خاران اور ڈسٹرکٹ چاغی نا شاید اسٹ مروئے۔ اونا تہٹی ہم ننے حق حاصل ءِ کہ نن اسٹ ایلو نا اتحاد و اتفاق اٹ ہر کس تون کہ ہنانک، ہمو حوالہ غٹ انشاءاللہ تینا کسر ءِ اسٹ کین، تاکہ پگہ ءِ کس اسے ننا احساس مرے کہ دا ہمو طاقت اسکہ کہ دا کنا مخالفت ءِ کرے ہم اودے منوئی ءِ، اگر دا کنا حمایت ءِ کرے ہم اودے منوئی ءِ۔ کنا بنیادی انگا مقصد ایلمی نا اتحاد و اتفاق ءِ، باقی دنیائی انگا گڑاک او اللہ نا منشا و مرضی اٹو، رب پاک رازق ءِ اور حفاظت کروک ءِ، عزت و ذلت کل اونا طرف ان ءِ۔ اور ای خدا غان ہمو دے خواوہ کہ ڈائزی نا فرد اس ہراڑے کہ ارے، ڈائزی نا اسہ چنا اس ہراڑے ارے، خاران آن ہلیس تا نوشکی اسکان، چاغی اسکان، سندھ اسکان، افغانستان اسکان، ایران اسکان، اوفتا پن کل جوانی اٹ ہلنگے۔ اگر خدا ناخواستہ کس اسے غا معمولی او اسہ دکھ اس برے یا درد اس برے تو اودے نن اسہ جسم اس سمجھن، اودے نن محسوس کین کہ ہندا زیامت کنا بدن اٹی۔ چونکہ اسہ بدن اسے غا، اسہ اعضا سے غا، اسہ آزار اس بریک یا اسہ بوجھ اس بریک، کل بدن بے آرام مریک۔ ڈائزی نا قوم ءِ، ای تینا برادری ءِ کل ءِ، چاہے ہرا جاگہ غا کہ اریر، ای ہموڑ خواوہ تا کہ اوفتے اللہ ہندنو توفیق ایتے، او تینے اسہ جسم اس سمجھر اور تینا اسٹ انگا جسم نا حوالہ غٹ او تینا درد ءِ اسٹ ایلو نا محسوس کیر۔ علاوہ دارن نوشکی غئے، خاران ءِ اور ڈسٹرکٹ چاغی ءِ یا ڈاک ءِ۔ کنا ایلم تان کنا گزارش ہندادے کہ ڈائزی قوم نا حوالہ غٹ ای دا خواپرہ کہ او ہرا میدان آ سلیسر کامیابی اٹ کار، الیکشن ٹی ای ہار و جیت آک اریر، ہر بندغ کنا بایدے کہ اسہ مقام اس حاصل کے۔ ای اوڑتون ساتھ، قوم اوڑتون ساتھ، انشاءاللہ زندگی نا ہر پہلو، ہر موڑ ءِ خدا کے آزمائش آتان اللہ امان ایتے، نن اوڑتون ساتھ ان۔ باقی دا موجودہ الیکشن نا حوالہ غٹ خدا را تینا پیوریشی تے پاوہ، خاران نا، نوشکی نا، ڈسٹرکٹ چاغی نا، ڈاک نا، اور تینا نوجوان آتے پاوہ، تینا کسر تے جتا کپیرے، جتا او کسر نن بھاز استعمال کرینن۔ جتا انگا کسر صرف ننے فرد واحد نشان تسنے، ننے پن اس متنے، ننے حیثیت اس متنے۔ ہرا طرف ءِ کانہ، اسٹ ایلو نا باہمی اتفاق و اتحاد اٹ کانہ، باہمی مشاورت اٹ کانہ۔ اور دا جرگہ اینو دا بیان کیک کہ نن ہندا سیاسی انگا حوالہ غٹ، قبائلی انگا حوالہ غٹ کل اسٹ ان، سیاسی حوالہ غٹ ہرا جاگہ غا کہ ننا ہمو صوبائی اسمبلی نا نسبت اٹ ننے کس اس طلب کیک، نن تینا ہمو جواب ءِ پیش کینہ کہ نن تینا اتحاد نا حوالہ غٹ، نن تینا رہبر آتا حوالہ غٹ ہراڑے کہ ننے مشورہ تسر، نن ہموڑے اجتماعی صورت اٹ کانہ۔ دا اسٹ۔ ارٹمیکو قومی اسمبلی نا نسبت اٹ داسہ تو خوشامد کروک بھاز ءِ، الحمدللہ۔ دا برانڈہ، ہندا میدان، ہندا دا ٹینٹ و سامان، دا گواہ ءُ کہ ننے غے بسنو، ہمو ویڈیو کنتون اریر کہ ای استدعا کرینٹ، کنا قوم انا بندغ آک، کنا نوجوان آک بے روزگار ءُ، اوفتے کن سرکار نا حوالہ غٹ اگر نوکری اس مریکک یا تعلیم یافتہ یا بے تعلیم، تو دافتے کن بایدے کہ نم کنتون تعاون و اتفاق کیرے۔ کنے ہمو وعدہ غاک تننگانو کہ اوفتے انشاءاللہ ای نمے بنفیوہ، لیکن انجام و آخیر ہمو مسنے کہ کنا طرف ءِ کس چک خلتنے۔ او دا کہ ہر فرد نا، مطلب ہر قوم نا دروازہ غاتے ٹکیفنگانے کہ ببو انت خوارے، نا بندغ ہنانے، اونا بندغ ءِ ہندن مون تسنے واپس کہ دا کنا وس ٹی if. آیا نا وس ٹی if, ہمو 5 سال ءِ ہم اللہ گدریفے و اینو دوارہ پدی نی ہندا دا میدان ءِ بریسہ، ہندا مجمع نا نیام ٹی بریسہ۔ لہذا ننے تینا جند ئنا اعتبار توروئی ءِ، تینا اعتبار نا حوالہ غٹ ننے ہمو وخت تروئی ءِ کہ نن مست انت کرینن و داسہ انت کروئی ءِ ننے۔ انشاءاللہ کامیابی رب ننا نصیب کیک۔ کنا گفتار ٹی، کنا اگر گپ آتے ٹی کمی بیشی مسنے، اونا معذرت خواوہ۔ اور کنا ارادہ دادے کہ اللہ تعالیٰ ننے توفیق ایتے اسہ ہندنو جلسہ اس ای ڈسٹرکٹ چاغی نا تہٹی خواوہ کہ تینا قوم انا، الحمدللہ کنا قوم انا کافی و تعداد اس ڈسٹرکٹ چاغی نا تہٹی ءِ۔ تاریخ تا فکس کپرہ داسکان تا، انسانی ضروریات آکو پد و مست مروئے۔ اسہ ہندنو جرگہ اس باشرف ءُ اور کامیاب ءُ خاران اٹی خواوہ خدا کے انشاءاللہ کہ نن تینا ایلمی نا تہٹی اسٹ ایلو نا ہمدرد ہم مرین اور اسٹ ایلو نا عزت و شان ہم مرین۔ اوڑکن ای تینا ایلم تان خواست کیوہ تا و تینا ایلم تا حیثیت ءِ اخس کہ ارے، لیکن ننے اسٹ ایلو کہ قربانی تروئی ءِ۔ ننے قوم نا پن اٹ قربانی تروئی ءِ، دا خاطر آن قربانی تروئی تاکہ علاقہ نا تہٹی ننا اسہ شناخت اس جوڑ مرے۔ نما وخت ءِ بھاز ہلکٹ، چونکہ دا مہمانک بسنو، اللہ پاک اوفتے سلامت کے، ننا ایلم کو، ننا خواجہ غاکو اور ننا شرف آکو۔ ہر موقع ہر موڑ ءِ اللہ تعالیٰ اوفتے شرف و عزت نصیب کے، او تینے موجود کرینو۔ اینو نا دا جرگہ ٹی اوفتا شمولیت اور اوفتا بننگ کن کہ باعث فخر ءِ اور باعث صد فخر ءِ۔ داسہ داکان پد ای تینا خواجہ غاتے موقع ایتیوہ کہ